نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحبه يا سيدي يا حبيب الله قابل سادہ احترام عزیز طلباء آج دے اللہ پیتھی طب محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ جسمانی کمزوری بڑھاپے دا جلد آونا اور عزائی رئیسہ دا کمزور ہونا ان دا علاج دسنے ہیں تاکہ جوانی تا دیر برقرار رہے بڑھاپا چیتی نہ آوے دل دماغ جگر میدا گردے پٹھے حساب مضبوط رہنا خون خون بندا رہے اور صحت جڑی ہے وہ زیادہ زیادہ بہتر ہوے اودے واسطے ہمدرد دی بنی ہوئی دعا تائینا بہترین دعا ہے اس دعا نو استعمال کر دے انشاءاللہ انسان بڑھاپا تیزی نہ نہیں آئے گا جوانی جڑی ہے شباب برقرار رہے گا اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سنے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ تمام بیماروں نے شفا کامل عاجل عطا فرمائے اللہ اکبر کبیرہ